الخير حيا لا يزال إن في الدنيا سلاما وظلالا. الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آل محمد وصحبه أجمعين. أما بعد، أنواع العبادة وأن صرفها لغير الله شرك. عند عبادة مهنو بكتاب بسنة كترقاقة كالله وجه أسلف ومسألة شركنا كفرنا. لمن عبادة يا الله حقنا، حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا. يا الله حق لمن لكنا مالتنا لزاني فتروا باروچنم وما خلقت الجن والإنس إلا ليعبدون. سلزي شرك بلو مالت عبادا لله يونون أسالفوا مسطر. لزان ابن باز عليه رحمة الله الشرك تعريف سيارك عبادة غير الله كالله وجه مملكنا، ويدمو عبادة يهونون أكل كالله وجه لا أكل أسالفوا مسط شركنا تعريف شامل. يمجمريو الدعاء عبادانا ملمن مالتنا مكجل ملمن عبادانا لله بيتشانو ميهونو لله بيتشانو ميهونو عبادة دعاء مهونون منا يو عبادة دمو أسالفوا مسط نبياتوچن وليوچن مشايخوچن ملمن شرك كفر عندهنا. إنالن قال الله تعالى الله من عالم وإذا سألك عبادي أنت نبي هوي باروچ ستيقوك عبادي باروچ ستيقوك عني سلني فإني قريب إني قربني أجيب دعوة الداعي ملس ستالو دعوة الداع يتتارين تري دعوة الداعي إذا دعان بلمن إنسات إيش لالو ملس ستالو قربني يني بايهن فليستجيبوا لي لني إجقرستو لني التاززو وليؤمنوا بي بنيم منو لعلهم يرشدون كناهم من قد يغنيو زندا يمنوا بي لنيم اجيغريستو. سلذي دعاءችን ተሰሚ እንዲሆን ለአላህ جل وعلا እጅግር መስጠት አንዱ መስፈርት ነው። ያ ሰውዬ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም መንገደኛ ነው፣ ሙሳፊር ነው፣ ተቸግሯል። አላህን ያ ረብ ብሎ ይጠይቃል። ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሚበላው حرام ሚጠጣው حرام ሚለብሰው حرام ስጋው በحرام فأنا يستجاب لذلك ايه سويه እንዴት ነው አላህ የሚሰማው? አራቁት ማለት ነው። الشاهد فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. ايه قرآن አንቀጽ وإذا سألك عبادي عني فإني قريب የሚለው የወረደበት ምክንያት አለው። አይሁዶች መተው ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘንድ አንተ ሙሐመድ ወይ አላህ እንዴት ነው የሚሰማን ዱዓችንን? አንተ በእኛና በሰማይ መካከል 500 ዓመት ያስኬዳል፣ ያንዱ ሰማይ ውፍረት ራሱ 500 ያስኬዳል ብሎ ጠየቁት። አላህ جل وعلا وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان እኔ ቅርብ ነኝ ብሎ አላህ ይሄ ቁርአን ወረደ። ወይ ደግሞ ሱሐቦች በሆነ غزዋ ላይ ዘመቻ ላይ ጥያቄ ጠይቀው ነበር። أقريب ربنا فنناجيه أم بعيد فنناديه ጌታችን ቅርብ ነው ድምጻችን ዝቅ አድርገን እንለምነው ወይስ أم بعيد فنناديه ወይስ ሩቅ ነው ጮክ ብለን እንለምነው እንጣራው? የዛኔ አላህ وإذا سألك عبادي عني فإني قريب የሚል ቁርአን ወረደ ማለት ነው። وكذلك رسول صلى الله عليه وسلم بونا بوتا يهدو كف سيلو ترارا سيوتو تكبير انديلو ወደ ታች ደግሞ ሲወርዱ ሱብሃንአላህ እንዲሉ አዟቸው ነበር። ድምጻቸውን ከፍ ሲያደርጉ ሱሐቦች አርቢዑ አላ አንፉሲኩም ነፍሶቻችሁ ላይ እዘኑ ኢነኩም ላ ተድዑነ አሰመ ወላ ጋኢባ እናንተ እኮ የማይሰማን ሩቅ የሆነውን አካል አይደለም የምትለመኑት። ኢነኩም ተድዑነ ሰሚዐን ቀሪበን ወሁወ መዐኩም ቢዕልሚሂ ተባረከ
وتعالى الله قربنا مالنا الشاهد بارك الله فيكم دعاء عبادانه أسالف ومستت شرك وليوش النبياتوش ملمن وقال تعالى فإذا ركبوا في الفلك مشركوش مركبيتو لا سيوتو بحر دعوا الله يلمنا له مخلصين طرت أدرقوا طاوتوشاچو رستوت له الدين عبادة الله بيتشا دعان مياتروت فلما نجاهم الله جن سيادناچو إلى البر ودا يبسو إذا هم يشركون يزاري مشرك جن هل في الرخاء والشدة كالله وجه وليوچن ملمنه سلزي عبادة دعان كالله وجه ملمن شرك اندهنن ومرجاه وقال تعالى ومن يدعو مع الله كالله قال لنا كال ملمن ولي ليون شان النبي يملمن إلها آخر ليلا هم يعملكون كالله قال ملمن سو لا برهان له به مرجاه لهم كالله وجه ملمن مملك فإنما حسابه عند ربه يسوم مرمر جيتاو زندنه إنه نقروا دمو لا يفلح أيضنم إمي فلقون آغنيم كم يفروا أيضنم الكافرون كادي سلذي كالله ملمن كفر هنا الله جل وعلا فرد ستوبتال نعم وعن نعمان بن بشير رضي الله عنهما قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول الدعاء هو العبادة دعاء راس عبادانه أملكوتنا الله جل وعلا ملمن اللهم ولقنا الله هاجم طيق دنيا آخرة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار دعاء مدرك ندزي بلو عبادانه كالله وجه يلمنم اللهم مملك عبادانه عبادة نس الدعاء هو العبادة الله ندو كلمنا يكتبنا عند مسلم ما من مسلم يدعو الله نعم إلا استجاب الله دعوته ما لم يكن وانجلس كلم من درس الله استجاب يا رجلتال نعم وي بلاون يمتعون بلا يسوقد اللتال وي هاجاون يستوال والقيامة كان الدخان أرقوا الله يستوال سلزي دعاء ما بدأت اللبن بيتين يوم نقر إلحاح لو جك ما رقال لبن الله كذا رسول صلى الله عليه وسلم إهن قالوا بهالا ثم قرأ كذا إهن قرآن قرأ مارنا الرسول سورة البقرة على اللون وقال ربكم ادعوني جيتا تشوبولوال ادعوني لمن أستجب لكم إني ملسيطا تشوالو فإني قريب أجيب دعوة الداعي إن دالو مارنا أستجب لكم إن الذين يستكبرون إن زي ميكوروس إنني ما يلمنوت أكالاتوش عن عبادتي مالت كأملكوتي دعاء عبادة لما هنا من رجان وهي راسه سيدخلون جهنم داخرين جهنم قبالو ودفت داخرين تواردوا سلزي دعاء عبادانه الدعاء مخ العبادة تبلو يتكمت حديث ضعيف نو إهنيا حديث يتشارنه أخرجه الترمذي وابن ماجه وأبو داود وابن ماجه نعم وذكره شيخنا الوادعي رحمه الله في الجامع الصحيح مما ليس في الصحيحين وكذلك كدعاء عبادة وجه ليلنيا الخوف اللهم فرات وقال الله تعالى سمع عبادانك الله وجه برقت خوف بولت تكفلال خوف طبيعي تفتروا عند سوچ لما يفرال አውሬ ይፈራል ይሄ ችግር የለም አይወቀስበትም ነገር ግን አማልክቶችን መፍራት ጂኒ መፍራት ሸይጣን መፍራት ከአላህ ውጭ ለአላህ የሚገባውን ኸሽያ خوف መፍራት ከኸሽያ ጋር የሚለየው خوف ዝም ብሎ መፍራት ነው ኸሽያ ግን በእውቀትና በማላቅ የሚፈራ ፍራቻ ነው نعم خوف عبادان وقال تعالى ولمن خاف مقام ربه جنتان لا الله لفر ولمن خاف مقام ربه جيتو في تقوم لو بلو لفر سو جنتان ولد جنتان للث عندنا لفراتشو
ሁለተኛው ደግሞ ስሜቱን ለገታ ማለት ነው። ወይ ደግሞ አንዱ ከወርቅ አንዱ ከብር የተሰሩ ጀነቶች ናቸውም ተብሏል። በአቡበክር ስዲቅ ረዲየላሁ ተዓላ ዐንሁ የወረደ አንቀጽ ነው ይባላል። وقال تعالى فأصبح في المدينة خائفا يترقب እዚህ አሁን ይሄ خوف طبيعي ነው። ሙሳ አለይሂ ሰላቱ ወሰላም ያን ሰውዬ ከገደለ በኋላ በማግስቱ ወሬው ስለሰፋ فأصبح أنقى في المدينة مدينة لاي كتماو لاي خائفا يترقب يتكتل يتطبق جنا فرعون كفور يدرسبኝ ብሎ ፈራ ሙሳ። ይሄ ፍራቻ ተፈጥሮ ፍራቻ ነው። ነቢያቶች የሚወቀሱበት ማንም ሰው የሚወቀስበት አይደለም። نعم የመጀመሪያው ግን خوف عبادة ነው። وقال تعالى ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم أتملكت مستين قرن ودنزيا قيل لهم كفوا أيديكم እጆቻችሁን ሰብስቡ ከጂሃድ አሁን ሰዓቱ አይደለም አትችሉም መዋጋት ብሏቸው كفوا أيديكم እጃችሁን ሰብስቡ وأقيموا الصلاة وآتوا الزكاة صلاة زكاة በአግባቡ ስጡ ሶላትንም አቁሙ አሁን ይሄ ነው ያለባችሁ ተብሎ አላህ ሲላቸው ካልተዋጋን አሉ። فلما كتب عليهم القتال جهاد بالناس لا جد ሲደረግ إذا فريق منهم كالناس كفيلو يخشون الناس ሰዎች መፍራት ጀመረ። خوف العبادة لله የሚገባውን ፍራቻ ለሰዎች ማድረግ ጀመረ። ከخشية الله الله እንደሚፈራው ሰዎችን መፍራት ጀመረ። ሽርክ ነው ማለት ነው። أو شد خشية ويبدأ ጭራሽ ከአላህ በላይ ሰዎችን መፍራት ጀመሩ። ይሄ ሽርክ ነው። الخوف فلا تخافوهم وخافوني إن كنتم مؤمنين يمثل قال تعالى إنما ذلكم الشيطان يا ما شيطان ነው يخوف ያስፈራራል أولياءه በወዳጆቹ ሙእሚኖችን አላህ ምን አለ فلا تخافوهم እንዳትፈሯቸው ኩፋሮችን ሸይጣንን أولياء الشيطان كفار ናቸው أولياء الشيطان منافقዎች وخافون إن بتشافروا إن كنتم مؤمن آمن كونات إن بتشافروا وإياي فرهبون إن بتشافروا لله جل وعلا. ስለዚህ خوف عبادة لا يجوز إلا لله تبارك وتعالى. وفي الحديث بحديث متوال رسول صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال سبعة أين السوج يظلهم الله في ظله الله يتألى جوال في ظله بتلاوسر وفي رواية ظل عرشه تبلال ليلة زقبالة هي خارج الصحيحين هي بخاري مسلمنا وليلة سنن لاي ظل عرشه بعرشه تلاسر تبلال ويدمو ظاهرا ابن باز عليه رحمة الله ظل ملو ظل الله تعالى معنا الله مفتره طلع له كياما كان على كل يا ظل عرشه ملو التشالنا إلى له 7 يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله طلب للبت هاي كربو سووچن ستاقاتل ሁሉም ላበላብ ሆኖ ወደ ታች 7 ክንድ ወደ መሬቱ ከጠገበ በኋላ እስከ ቁርጭምጭሚት እስከ ጉልበቱ ያለ ومنهم من تلجمهم الجامة يميلو قمو الله الله المستعان نسأل الله السلامة والعافية الله تراسر كمية اللون سويش الله يدرقن 7 يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله إمام عادل يما جمر يوم فتاوي منقست عدل بفتم يستدادر شاب نشأ في عبادة الله واتاتنا بالله ملكوت لاي يدق تكتكتو كما جمر يوم بعبادة لاي يدق 3 رجل قلبه معلق بالمساجد مسجد ميود صلاة ميود مسجد من ملالس لبو مسكلة تلتلسو 4 رجلان تحابا في الله واجتمع عليه وتفرق عليه لا الله بلي يتودر سوش أين المتحابون بجلالي اليوم أظلهم في ظلي يوم لا ظل إلا ظلي يتل الله بلي يتودر أين يتني يلوس ذالي لا تلاشون إلى الله جل وعلا 5 رجل ذكر الله خاليا ففاضت عيناه تقد
ብቻውን ሆኖ አላህን አወሳ እንባ አነባ ሱብሃንአላህ ስድስተኛ رجل تصدق بصدقة فأخفاها حتى لا تعلم شماله ما ينفق يمينه صدقة درجة لله عز وجل في سبيل الله كأنه يمسطون قراوس كما تقدرس إخلاص يسمولن يولن يمبالو النقر فرتو دبقو سته إن تخفي الصدقات فنعما هي صدقة دبقو مست تلقي ولا عبادان صدقة عند سوليمو سيل ممن ينقر بينهم صدقان فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها الله كان ودها لا يملسها صدقة بقزينه مستت حتى إذا بلغت الحلقوم قلت لفلان كذا ولفلان كذا سولج لموسل وسيا درقال جنزبوا لك يلم لموسل لا وصية للوارث وسيا ما درقا شلم كأن سوستنيا بتاج كوننجي سورة سبزون على الرسول نعم شاهدوا كلمة على ذي وفي الحديث حديث ملابتنا وفيه بهو السمنالة ورجل سباتنيا وهنا برقى سدستيانا نتقصوا مسألة ورجل سوينا طلبته امرأة سيترج فلقته لزينة طلبته امرأة ذات منصب يزنى بالبيت يقوسى بالبيت يدرجة بالبيت نج وجمال بزال يبتالات نا تعال علجه فقال إني أخاف الله إني الله نفر الله على ششم بياله إيه النجيك يا مكان إني الله نفر ولمن خاف مقام ربه جنتان نتبالو فقال إني أخاف الله نفر الله هجالات لكن نبي الله يوسف وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي أعوذ بالله له أعوذ بالله اسمكو يني على كانوا سنت ولا تقولوا لي نديتنا خيانة ما درجوا له الله جل وعلا صفى درجه مخلص لنبره الشاهد الخوف عبادانه عبادة سلهنا أسالف ومسأته شرك أخرجه البخاري ومسلم إن شاء الله تعالى قتلوا يالوتن إن شاء الله نقلنا علن وبالله التوفيق